دادو ضلعي جي اندر حڪومت سنڌ جي پاليسي تحت ٿرڊ فيس استادن جي لاء جيڪي پلاننگ ٺاهي وئي انهن کي آفر آرڊر ڏنا ويا انهن کي پوسٽنگون ڏنيون ويون ۽ ٿرڊ فيس جا استاد پوري ضلعي جي اندر دور دراز علائقن ۾ پنهنجون ڊيوٽيون ڪري رهيا آهن ليڪن افسوس ته اسان جي جيڪي ڪاميٽي ٺهي ۽ جنهن ڪاميٽي تي ذميواري رکي وئي ته ٿرڊ فيس جي استادن جا ڪم مڪمل ڪري انهن جي پگهارن تائين پنهنجا عمل ڪيو ليڪن افسوس ته هن مهل تائين ڇهه مهينا گذري ويا آهن پر ٿرڊ فيس جي استادن کي جي اڃا ڊي آر سي مڪمل ٿي سگهي آهي ۽ نه انهن جي ڊيٽا بيس چڱي طرح وڃي چڪي آهي نه انهن کي ڪو پگهارن جو آسرو ٿو نظر اچي. ته اسان سنڌ جي نگران گورنمينٽ کان هي پرزور مطالبو ٿا ڪيون ته خدارا توهان ڏسو ته هن معاشي گهوٽالي جي دور ۾ جتي ماڻهو پنهنجو گهر نه ٿو هلائي سگهي، جتي ماڻهو پنهنجي روزمره جي زندگي نه ٿو گذاري سگهي، اتي استاد 500 کان 1000 تائين خرچ ڪري دور دراز علائقن تائين بند پيل اسڪولن ۾ ڪيئن پهچندو هوندو ۽ هو هي خرچ ڪيئن برداشت ڪندو هوندو؟ اسان وزير تعليم کان، سيڪريٽري تعليم کان، ڊائريڪٽر صاحب کان، ڊي او صاحب کان، ڊي سي صاحب کان ۽ هتان جي ڪاميٽي کان پرزور اپيل ٿا ڪيون ته مهرباني ڪري استادن جو احساس ڪيو ۽ استادن جي ڊيٽا بيس، ڊي آر سي وغيره مڪمل ڪرائي ۽ انهن جون پگهارون ڪرايو ته هو پنهنجو پيٽ ته پالي سگهن. ٻارڙن جي تعليم تڏهن ڏيندا جڏهن هنن کي ڪا پنهنجي جيڪي آ سا سهولت هوندي، هنن جون ضرورتون پوريون هونديون تڏهن هو ٻارن جي تعليم تي توجه ڏئي سگهندا يا ائين ئي جيڪو آ سو استادن کي دربدر ڪرڻ سان ڪا تعليم بهتر ٿيندي. اسان هڪ چڪر وري به ڪاميٽي کان ۽ پر زور اپيل ٿا ڪيون وس وارن کان ته ٿرڊ فيس.